الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن الشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نهايتي واجب الاحترام صدر گرامی قدر و مشائخ عظام و علماء کرام و برادران اسلام، प्यारा मुसलमान भाइरो, अजीज़ो, दोस्तो, अल्लाह तबारक व तआला जल जलालहू अमन वालहू जे पाक कलाम कुरान मजीद जी हिक आयत सगोरी अवां प्यारी जमात जे आॾो मूं तिलावत कई आहे, जंहिंजे बारे में तव्हांजे आॾो मूंखे चंद ॻाल्हियूं पेश करणियूं आहिनि, जेके अव्हांखे गौर सां ॿुधणियूं आहिनि। दुआ फरमायो अल्लाह तबारक व तआला जल जलालहू अमन वालहू शाल पंहिंजे प्यारे हबीब लबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम जे सदके मूं गुनाहगार खे हक़ ऐं सच बयान करण जी रब्बुल आलमीन तौफीक नसीब फरमाए। उन खां बाद इहा दुआ कयो त अल्लाह ताला शल तव्हां असां सभिनी खे हक़ ऐं सच ॿुधी उन जे मथां अमल करण जी बि तौफीक अता फरमाए। मूंखां अॻु में बि मग़रब जे नमाज़ खां वठी करे हिन महिल ताईं अव्हां जे आॾो उलमा किराम जो ख़िताब थींदो रहियो आहे, जन तव्हां जूं हिन महिल ताईं दिलियूं ठारियूं आहिनि क़ुरान ऐं हदीस जे रोशनी में नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जो शान तव्हांखे ॿुधायो अथनि। यकीनन अव्हां जूं दिलियूं राज़ी थियूं हूंदियूं। हिन नाचीज़ खे बि हुकुम थियो आहे त मां बि तव्हांजे आॾो कुझु अर्ज़ कयां। अल्लाह तबारक व तआला पंहिंजे फज़ल सां हबीबन करीमन जे सदके मूं नाचीज़ ते करम कयो जो मूंखे अल्लाह ताला तव्हां वटि हाज़िर थियण जी तौफीक नसीब फरमाई। क़ुरान करीम जे तिलावत कयल आयत करीमा जी माना सभ खां अवल ॿुधो, उन खां बाद में उन जे तफ़सीर जे बारे में कुझु तव्हांजे आॾो मां अर्ज़ कंदुसि। अल्लाह तबारक व तआला शल तव्हां असां सभिनी जी हाज़िरी मंज़ूर फरमाए। हिकिड़ो दफ़ो मुहब्बत, ज़ौक़, शौक़ ऐं बुलंद आवाज़ सां मुंहिंजे हबीब करीम जे मथां दुरूद पढ़ो त मां तव्हांखे अल्लाह जो क़ुरान ॿुधायां। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व नबियना व मौलाना मुहम्मद व आलिहि व असहाबिहि व बारिक व सल्लिम अलैहि। सलात हबीब ते बुलंद आवाज़ सां। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदना व नबियना व मौलाना मुहम्मद व आलिहि व असहाबिहि व बारिक व सल्लिम अलैहि। अल्लाह ताला जल जलालहू व मन वालू पंहिंजे पाक कलाम इरशाद फरमायो, फला व रब्बिक ला युमिनून हत्ता युहक्किमूक फीमा शजर बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा क़दैत व युसल्लिमू तस्लीमा। अल्लाह ताला जल जलालहू व मन वालू पंहिंजे प्यारे महबूब मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सां मुखातबा। अल्लाह पाक पंहिंजे प्यारे हबीब खे फरमाए थो, फला व रब्बिक, ओ मुंहिंजा महबूब करीम अलैहिस्सलात वसलाम, मां रब करीम जी ज़ात बाबरकात खे तुंहिंजे रब जो कसम आ। तवज्जो कजो, रब त पाण आहे न अदा। چئو ڪنهن جو آ؟ الله تعالي قرآن پاڪ ۾ تيئن به فرمايو آ، الحمد لله رب العالمين. سڀ تعريفون الله پاڪ جي لاء، اهو الله تبارڪ و تعالي جيڪو سڀني عالمين جو، سڀني جهانن جو، سڀن جهان وارن جو رب آ. هوڏو چوي ٿو مان سڄي جهان وارن جو رب آهيان. هتڙي وري چوي ٿو فلا وربڪ، منهنجا محبوب مان الله کي تنهنجي رب جو قسم آ. سنيو ڪجهه سمجهو. قرآن ته آهي نه سائين الحمدلله رب العالمين قرآن آ نه سائين پوء هو به قرآن آ هو به قرآن آ هڪڙي قرآن جي آيت پئي چوي ته عالمين جو رب آ ٻي آيت پئي چوي ته منهنجي رحمت واري نبي جو رب آ ان ۾ راز ڪهڙو آ؟ ائين ڪو نه چئبو ته الله تعالي عالمين جو رب ناهي، نه نه، الله تعالي جو قرآن قرآن جي تشريح ڪندو آ، هڪڙيون آيتون ٻين آيتن جي وضاحت ڪنديون آهن، هاڻي ٻڌ الله تعالي جي ذات فرمايو، الحمد لله رب العالمين، سڀ تعريفون الله پاڪ جي لاء جيڪو سڀن جهان وارن جو رب آ، ٻئي هنڌ الله تعالي فرمائي ٿو، وما ارسلناڪ الا رحمة للعالمين. توهان کي سولو ڪري سمجهايان. عام چوڻي آ ته ٻه گدرا مٺ ۾ نه ايندا. ڇا چوڻي آ؟ ڏاڍي ڳالهايو. ٻه گدرا نه ايندا. پر منهنجو مرشد ڪريم حضرت پير سائين صبغت الله شاهه سورهيو بادشاهه رحمت الله عليه جنهن اسان جي هن سنڌ مان انگريزن جا لاهه ڪڍي ڇڏيا. اهو سورهيو بادشاهه رحمت الله عليه فرمائيندو هو ته ماڻهو چوندا هن ته ٻه گدرا مٺ ۾ نه ايندا، پر مان ٿو چوان ول ئي پٽ ته سڀ گدرا هٿ ۾. سائين آهي نه ڳالهه. ٻه گدرا مٺ ۾ نه ايندا، پر ول ئي کڻي پٽ ته سڀ گدرا هٿ ۾. آهي يا ناهي؟ هاڻي توکي سمجهه ۾ اچي ويندي. الله تعاليٰ فرمايو، الحمد لله رب العالمين الله تعاليٰ سڀني جهانن جو رب آ. هوڏو ٿو چوي مان تنهنجو رب آهيان. ڪيئن مولا؟ الله تعاليٰ فرمائي ٿو، وما ارسلناڪ الا رحمة للعالمين. او منهنجا محبوب! جيڪڏهن مان سڀني جهان وارن جو رب آهيان ته تون محمد ان سڄي جهان جي رحمت آهين. جيڪڏهن مان تنهنجي لاء چيو ته فلا وربڪ مون کي تنهنجي رب جو قسم آ، جيڪو تنهنجو رب آ سو سڄي جهان وارن جو رب آ. جيڪو تو محبوب محمد ڪريم کي نه ٿو مڃي مان انهن جو به رب ناهيان. رب آهيان ئي انهن جو جيڪو منهنجي محبوب محمد ڪريم جو غلام بڻجي پوندو آهي. ملا منهنجي محبوب جو در ڇڏي ڪاڏي ويندي؟ نڀاڳا ڪهڙي نڀاڳ کنيو ٿي؟ ڪهڙي قسمت ڦٽي ٿي؟ ڪهڙي لنڊيء تي پير آيو ٿي؟ ڇو پنهنجي پاڻ کي بڇڙو ڪيو ٿي؟ اهڙي دلبر جو در نه ڇڏ جيڪو قبر ۾ به شفاعت ڪرئي. انهن ملن جي پٺيان لڳندي هي ته ڀاڙيا هن ون نبر جا، جو اشتهار ڇپي به ڀڄي ويندا هن ميدان ۾ ڪونه ايندا هن. رب جو قسم آ ان جوان جي ڪڍ لڳي پئو جيڪو قبر ۾ حشر ۾ پل صراط تي ڪم اچئي جنت ۾ وٺي وڃي. انهن ڀاڙين جي پٺيان نه لڳجان. اڳي هڪڙي جو نالو کڻندا ها ته عبدالرحيم سان مناظرو هڪڙو ڪندو پر هاڻي هيڏو اشتهار ڪڍيائون ته ڇهه ڄڻا، ڇهه ڄڻا، فلاڻو، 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 فلاڻو. دٻ جو پين ته جلسي واري ڏهاڙي کان هڪڙو ڏينهن اڳ ۾ اخبار ۾ بيان ڏنائون، اوهان کي مان چئلينج ٿو ڪيان مسلمانو، ٻاويهين تاريخ مئي مهيني جي حلال پاڪستان پڙهو وڃي، ٻاويهين تاريخ هن مهيني کان اڳئين مهيني مئي مهيني جي ۾. سکر جي وڏي پوز ملان دعويٰ سان اعلان ڪيو ته مان مناظري کان توبهه ڪئي ڙي توبهه ڪئي مان وٽ ايترا پٽڪا آهن ئي ڪين جو روز کسايان. ۽ سيٺارجا واري ملان تي. يا رسول الله. مذهب حق اهل سنت. زنده باد. مناظر اسلام. شير پاڪستان. دوستو عزيزو! پنهنجن ئي ٿڪون هيس ته نڀاڳا، ڇو اشتهار ڇپائي اسان جي ڳچي ۾ وڌوئي؟ عبدالله شاهه، خالد محمود، علي شير حيدري، مير محمد ميرڪي، مولوي درو هڱورجن وارو، پنهنجو نالو ڇهه ڄڻا هڪڙي پاسي، سنت جماعت جو غلام هڪڙي پاسي. وري آيا به ميدان تي ڪونه. هاڻي مان کي خبر ته ڪانهي هتي ٿا ٻڌون هتي، ٻئي هنڌ نه ٻڌو آ ته منهنجي لاء ٿو چوي ته برقعو پائي ڀڄي ويو. هاڻي پڇوس ته برقعو تواري جوء جو هو يا تواري ڌيء جو هو؟ اهو پڇجوس وري توهان ته اهو برقعو جيڪو مون کي مليو سو ڪنهن جو هو؟ پهرين ته تو چيو ته ايندو ڪونه، آيس اهڙو دانگي گهمائي مانس جو دنيا ڏٺو. خدا جو قسم آ پوري سکر ڊويزن جي پوليس هئي، ڊي سي جا ماڻهو ها، ايس پي جا ماڻهو ها، مووي ڀري پئي آ ڏسو چارئي طرف پوليس ڦري وئي ته جيئن جلسو نه ٿئي، مصطفيٰ جا شير الائي ڪٿان پهتا. سنت جماعت جا پروانا ڪٿان پهتا؟ شير مصطفيٰ شير مصطفيٰ شير مصطفيٰ شير مصطفيٰ شير مصطفيٰ. دوستو عزيزو مسلمان ڀائرو ڪيسيٽون ڀريون پيون آهن مووي ڀري پئي آ دنيا ڏٺو ته پوليس جا ڇڪا ڇڏائجي ويا منهنجا دوستو انتظاميه جو نظام درهم برهم ٿي ويو محبوب محمد جا پروانا جلسي ۾ پهچي ويا 3 ڪلاڪ جلسو هلندو رهيو. نعره تڪبير نعره رسالت. يا رسول الله. نعره رسالت. يا رسول الله. مذهب حق اهل سنت مناظر اسلام شير پاڪستان شير مصطفيٰ شير. او سنيو او مسلمانو اوهان کي مبارڪ هجي جو الله تبارڪ و تعالي توهان جو سر مٿي ڪيو آهي. سنت جماعت کي خدا ڪٿي به شڪست نصيب ڪانه ڪئي آ، هر جڳهه تي فتح ئي فتح. پهرين ته ايندو ڪونه، هاڻي ايترو باسي ٿو ته برقعو پائي آيو. شڪر ٿيو ايترو ته باسي ته آيو ته سهي نه. هاڻي برقعي واري ڳالهه پڇجوس ته هيو ڪنهن جو؟ اهو وري مان توهان کي ڏس ڏئي ٿو وڃان، انهي ٻنهي مان ضرور ڪنهن جو ته هوندو نه سهي. صلات پڙهو ته مان پنهنجي ڳالهه پوري ڪيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو ته منهنجا حبيب! مان دنيا کي ٻڌايان ٿو ته توکي مان سڄي جهانن جي لاء رحمت للعالمين ڪري موڪليو آ، مان رب العالمين آهيان، تون رحمت للعالمين آ ۽ مان قسم ٿو کڻي چوان ته مان الله پاڪ کي تنهنجي رب جو قسم آ. يعني جيڪو توکي منهنجا حبيب مڃيندو مان ئي ان جو رب آهيان، جيڪو توکي نٿو مڃي مان ان جو رب ناهيان. اڳتي خدا تعاليٰ وضاحت فرمائي ٿو، لا يؤمنون حتي يحڪموڪ فيما شجر بينهم او منهنجا محبوب جيڪي ماڻهو تو محمد ڪريم کي پنهنجي اختلافي مسئلن ۾ پنهنجي جهيڙن جهڳڙن ۾ حاڪم تسليم نه ڪندا مان رب قسم کڻي ٿو چوان ته اهي هرگز هرگز مؤمن ناهن. مؤمن اهو هوندو آ جيڪو محمد عربيء جي ذات بابرڪات کي حاڪم مڃيندو آ. حاڪم انهيء کي چئبو آ جنهن کي اختيار هوندو آ. اها سنت جماعت آ جيڪا مڃي ٿي ته اسان جو محمد ڪريم مختار آ. چئو اسان جو نبي. مان هڪڙي جاهل جي تقرير ٻڌي، نالو کڻڻ سان مجلس گندي ٿيندي. چيائين سائين مختار الله آ. ڇا پيو چوي؟ مختيار؟ مون کي کل به آئي ڪاوڙ به آئي. کل انهيء تي آئي ته مختيار جي معنيٰ آهي جنهن کي اختيار ڏنل هجي. ابا مختيار ڇا کي چئبو آهي؟ جنهن کي اختيار چئو چئو جنهن کي اختيار ڏنل هجي. هاڻي ٿو چئي ته الله مختيار آ. پڇو جاهل کان ته الله کي ڪنهن اختيار ڏنو آ؟ الله مختيار ناهي الله مالڪ آ. چئو چئو الله ان الله. علا ڪل شيء قدير. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي ذات بابرڪات ۾ قدرت جو مالڪ آ، اختيار ڏنل الله ناهي، الله پاڻ اختيار جو مالڪ آ، جيڪڏهن اختيار ڏنو ويو آ ته منهنجي مديني واري سائين محمد عربيء کي ڏنو ويو آ. اهڙا جاهل جو توحيد جو ٻيڙو ئي ٿا ٻوڙن. دعويٰ ڪهڙي؟ اسان توحيد جا ٺيڪيدار آهيون. هاڻي توحيد جي ڪهڙي دعويٰ؟ سائين قبر تي پڙ وجهڻ شرڪ آ، قبر تي قبو ٺاهڻ شرڪ آ، قبر جي مٿان قبو ٺاهڻ شرڪ آ، قبر پڪي ٻڌڻ شرڪ آ. ٿورو توجهه ڪجو، جاهلن جون ڳالهيون سمجهجو. منهنجا دوستو عزيزو، ڦڙڪيون ته وڏيون هڻندا آهن، پر ميدان ۾ ڪونه ايندا آهن. هنن جي عادت رهي آ، ٻين کي مڙئي مرعوب ڪرڻ جي لاء. هاڻي توهان سمجهو ته شرڪ ان کي چئبو آ ته جيڪو ڪم الله جي لاء ڪجي، اهو ڪم جيڪڏهن غير الله لاء ڪجي ته شرڪ ٿي پوندو. جيئن ڏسو، سجدو ڪنهن جي لاء آ؟ جي پير کي ڪبو ته شرڪ آ، نبيء کي ڪبو ته شرڪ آ، وڻ کي سجدو ڪبو ته شرڪ آ، قبر کي سجدو ڪبو ته شرڪ آ، باهه کي سجدو ڪبو ته شرڪ آ، سجدو الله جو آ، الله وارو ڪم جيڪو الله لاء مخصوص آ، اهو جيڪڏهن غير جي لاء ڪبو، ٻئي لاء ڪبو، غير الله جي معنيٰ آهي الله کان سوا. غير الله معنيٰ، چئو بابا غير الله معنيٰ الله کان سوا جيڪو به آ سڀ غير الله آ. الله کان سوا ٻئي لاء سجدو ڪبو ته شرڪ آ. عبادت ڪنهن جي لاء چئو؟ سجدو ڪنهن جي لاء چئو؟ سجدو الله جي لاء، عبادت الله جي لاء، ربوبيت الله پاڪ جي لاء. هاڻي جيڪڏهن اهي ڪم الله وارا ٻئي لاء ڪبا ته شرڪ ٿيندو. شرڪ چئبو ئي ان کي آ جيڪو الله وارو ڪم ٻئي لاء ڪجي اهو آ شرڪ. سمجهي ويا هوندؤ. هاڻي مون کي ٻڌايو، چئي ٻڌايو ته سبق پڪو اٿو يا ڪچو؟ شرڪ ڇا کي چئجي؟ چئو جيڪو ڪم الله جي لاء هجي اهو ٻئي لاء ڪجي ته شرڪ آ. چئو جيڪو ڪم الله لاء خاص هجي اهو ٻئي لاء ڪجي ته شرڪ آ. ائين نه سائين؟ هاڻي ٻڌو. چون ٿا قبر تي قبو ٺاهڻ شرڪ آ. الله جي قبر آهي؟ ڳالهايو ادا. جيڪڏهن معاذ الله ثم معاذ الله الله جي قبر هجي ۽ رڳو قبو الله جو هجي ته پوء چئبو ته هائو ٻيلي دستگير جو قبو به شرڪ آ، غوث العالمين جو قبو به شرڪ آ، قلندر جو قبو به شرڪ آ، ڀٽائيء جو قبو به شرڪ آ، روضي ڌڻي جو به قبو شرڪ آ، ڇو ته الله جي قبي جهڙو ٻيو ٺاهيو اٿن. جڏهن الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آهي، الله لا اله الا هو الحي القيوم الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمائيندو آهي، مان رب ته هميشه هميشه جيئرو آهيان، قائم قيوم آهيان، مان رب ڪريم جي ذات بابرڪات کي موت ايندو ئي ڪونهي ڪو. موت مخلوق جي مٿان ايندو آ پوء جي الله جو موت ڪونهي ته الله جي قبر ڪانهي، جي الله جي قبر ڪانهي ته الله جي لاء قبو مخصوص ڪونهي، پوء جڏهن الله لاء قبو مخصوص ڪونهي ته پوء اهو قبو شرڪ به ڪونهي، شرڪ تڏهن هجي ها جڏهن الله لاء خاص هجي ها، معلوم ٿيو ته هي پاڻ الله کي ٻين جهڙو ٺاهيو ماريو ويٺا اٿس، الله جي قبر ٺاهيو ويٺا آهن، الله کي معاذ الله فنا ڀايو ويٺا آهن. او توحيد جي دعويٰ ڪرڻ وارو توهان توهين ڪندا هو توهان کي توحيد جي خبر ڪانهي توحيد سيکاري آ ته پيران پير عبدالقادر جيلاني سيکاري آ توحيد سيکاري آ ته غوث العالمين سيکاري آ توحيد سيکاري آ ته قلندر ڀٽائي سيکاري آ جي توحيد سيکاري آ ته حضرت روضي ڌڻي رحمت الله عليه سيکاري آ. جاهل توکي ڪهڙي خبر توحيد جي، توکي ته توحيد جي تي جي نقطي جي به خبر ڪانهي ڪا، تنهنجي خيال ۾ مڙئي ڪل رڍون ڪار ٻوٿاڙيون، جيڪڏهن ڪنهن پير جي باس باس ته به شرڪ، پڙ وجهه ته به شرڪ، نعوذ بالله من ذالڪ ڪنهن الله واري جي قبر جي زيارت ڪرڻ وڃ ته به شرڪ، ڇو ته شرڪ چئبو آهي ان کي جيڪو ڪم الله لاء ڪبو آهي، الله جي زيارت لاء ڪو ويندو آهي؟ موسيٰ جهڙو جوان پيو چوي، رب ارني انظر اليڪ، او منهنجا مولا مون کي ديدار ڪراء ته مان تنهنجي زيارت ڪيان تو ڏي اچان. رب پيو چوي، لن تراني، اي پيارا موسيٰ هن دنيا جي اندر ڪنهن کي طاقت ناهي جو منهنجو تون ديدار ڪري سگهين، تون ديدار ڪري ڪو نه سگهندين. موسيٰ عليه السلام عرض ڪيو، يا الله تون ٿو چوين لن تراني، ائين ڪو نه ٿو چوين لن يراني، ڪو به ڪونه ڏسندو ائين ڪونه ٿو چوين، چوين ٿو تون ڪونه ڏسندين، ڀلا مان نه ڏسندس ڪو ٻيو ڏسڻ وارو آهي ڇا؟ الله تعاليٰ فرمايو هائو مون کي ڏسڻ وارو آمنه جو لال محمد عربي آهي. تنبيري جي تند جي، واهه ڀٽائي گهوٽ. اسان کي طعنا هڻندا آهن ته بيت پڙهن ٿا. مان ٿو چوان چنڊا توکي بيت ئي ڪونه ٿو اچي قرآن ڪاٿان ايندوئي. ابا بيت سنڌي زبان ۾ آ نه. سنڌ جي ٻولي، اباڻي ٻولي، اسان جي ملڪ جي ٻولي، اها ئي نڀاڳي کي سمجهه ۾ نٿي اچي ته قرآن چٻرو ڪاڏانهن سمجهندو. اوهان ڏٺو هوندو نه ماڻهن تي رعب رکڻ لاء ڏهه ڏهه رڪوع، پنج پنج رڪوع پڙهي ويندا، معنيٰ هڪڙي اکر جي به ڪونه ڪندا. پڇو نه ته اچين ٿي معنيٰ، ٽڪو به نه، جاهل، ڪورا جاهل. بلڪل نرا جاهل. الله تعاليٰ جو عاشق ٻانهو فرمائي ٿو، تنبيري جي تند جي پهرين هئي پچار، ڪوڙي ڪيرت آئيا مانجهي مڻيادار، تن ڳڙهئون ٻاهر ڳائيو ساري سڀ ڄمار، پر توکي گهوٽ گهرائيو خلوت لئه کنگهار، آء مٿاهون مڱڻا چڙهي در دوار، التحيات لله والصلوات والطيبات، کلي ڪيئين کيڪار، السلام عليڪ ايها النبي ورحمة الله وبرڪاته، ايء پروڙج پچار، پوء سيو سڀ سنسار، ته ملڪ ڏنئين محمد ڪريم کي. لامڪان تي وڃي جيڪڏهن الله جي ديدار ڪرڻ واري طاقت ۽ آقا اک هئي ته اها منهنجي محمد مير جي هئي. هائو نه سائين! خدا جو ديدار قيامت ۾ ٿيندو هتي ڪونه ٿيندو. هتي خدا جو ديدار زيارت ٿيندي؟ نه هتي ممڪن ناهي. لا تدرڪه الابصار ڪا به اک ڏسي ڪانه ٿي سگهي. هاڻي جڏهن هتي ڪا الله جي ديدار جي ڳالهه ناممڪن آ ته پوء هي ڇو چوندا پيرن جي زيارت تي وڃو ٿا شرڪ آ. تنهن جي معنيٰ اهو ڪم شرڪ وارو الله جي لاء خاص ڪيو ٿي ته خدا جي زيارت ڪبي آ، هاڻي پير جي ڪندو ته شرڪ ٿي پوندو. يارهين ڪرڻ شرڪ آ. تنهن جي معنيٰ الله جي يارهين ڪجي پيراڻا پير جي نه ڪجو ته الله ابا الله جي يارهين آهي. يارهين جي معنيٰ ڇا آهي؟ يارهين جي معنيٰ ئي اسان جي اها آهي ته ان تاريخ تي اسان جي محبوب مرشد پيران پير رحمة الله عليه جو وصال ٿيو. ان اولياء الله لا يموتون بل ينتقلون من دار الي دار اخري الله جا ولي مرندا ناهن بلڪ الله جا ولي هڪڙو گهر ڇڏي ٻئي گهر ڏي ويندا آهن. ڇا ڪندا آهن؟ هي تبليغي ڏٺا اٿو تبليغي. طبلائي، بسترائي بنا جا طبلي جهڙا. اسان شاهپور مئون هليا هئون هتي پهتا هون. ڇڏي ٻئي گهر ڏي ويندا. ڇا ڪندا آهن؟ هي تبليغي ڏٺا اٿو تبليغي. طبلائي، بسترائي بنا جا طبلي جهڙا. اسان شاهپور مئون هليا هئون هتي پهتا هون ته اڳ ئي بسترا وڇايا پيا. سائين عاشق علي شاهه بادشاهه اڃا پنهنجي ڳوٺ ديهه شريف مان نڪتو ئي ڪونهي ڪو ته سائين جي لاء اڳي بسترا وڇايا پيا آهن. ڪيڏو فرق آ زمين آسمان جو، جو محبوب جا پروانا اچن بسترا وڇايا پيا آهن ۽ گستاخن جي مٿان بسترو چڙهيو وتي. ائين نه سائين. هاڻي سائين قبلا موري ۾ منهنجو جلسو ٿيو. موري جي ڀر ۾ قمر الدين چانڊيي جو ڳوٺ هجي. اتي هڪڙي وهابيء مون کي چٺي لکي ته سائين اسان سان ظلم آ. هو جو وهابي. مون چيو توهان سان ڪهڙو ظلم آ؟ چٺي مان وٽ اڃا پئي آ. چيائين سائين ظلم اسان سان اهو آ جو اسان جا ديوبندي عالم رڳو قرآن پڙهن ٿا ته به ماڻهو انهن کي ٿڪون ٿا هڻن. ڇا ٿا ڪن ماڻهو؟ ٿڪون، بجا، گاريون ٿا ڏين. اوهان سنت جماعت وارا پڙهو به بيت ٿا پر ماڻهو توهان کي هار ٿا پارائن، ماڻهو توهان کي حلوا ٿا کارائن، ماڻهو توهان جا هٿ ٿا چمن، ڇا سبب آ؟ مان چيو پسند اپڻي اپڻي، نصيب اپڻا اپڻا. قرآن پڙهو ٿا ته به ماڻهو ٿڪون ٿا هڻنو، بقول توهان جي اسان جي لاء ته اسان قرآن نٿا حالانڪ اسان قرآن پڙهون ٿا پر توهان ٿا چئو ته بيت پڙهندا هو، اسان کي ماڻهو هار پارائن ٿا، گل ڇٽن ٿا، حلوا کارائن ٿا، پير هٿ چمن ٿا، اهو ان جي ڪري آ جو اوهان گستاخن جو ٽولو آهيو، گستاخيء جي سزا آهي جو دنيا ڀتي توهان کي ٿڪون ٿي هڻي ۽ محمد جي غلام جو جاٿي ڪاٿي استقبال ٿيندو آ. مان ڳالهه پئي ڪئي تبليغي جماعت وارن جي، تبلائن جي. توجه آهي؟ هاڻي انهن جي ڪتاب جو حوالو ڏيان ته جيئن دانگي ٺهي گهمي. ائين نه سائين؟ تبليغي جماعت وارن جو ڪتاب آ. انهي تبليغي جماعت وارن جي ڪتاب جو نالو ئي آ تبليغي نصاب. انهي ۾ هنن جي ديوبندي مولوي زڪريا هڪڙو واقعو لکيو آ ته هڪڙو عرب جو مشهور سخي هو، توجه ڪجو، مري ويو. مري وڃڻ کان بعد ۾ ڪافي سال گذري ويا. هڪڙو قافلو اچي اتان لنگهيو آ، جنهن جاء تي سخي دفن ٿيل آ، ان قبرستان جي ڀر مان جنهن مهل اچي لنگهيا ته رات هنن کي پئجي وئي. توجه ڪجو. رات جو پئجي وئي ته اهي جيڪي قافلي وارا ها، ان قافلي وارن چيو ته يار سخي ماڻهن کي مانيون کارائيندو هو، اٺ ڪهي کارائيندو هو، ديڳيون رڌي کارائيندو هو، اڄ اسان هن جي قبرستان جي ڀر ۾ رات رهيا آهيون، اچو ته سخيء کي چئون ته توڙي ڀلي تون مري ويو آن، توڙي قبر ۾ آن، اسان کي ماني کاراء. ائين چئي اهي ان مقام جي ڀر ۾ سمهي پيا، جنهن مقام ۾ ان سخيء جي قبر هئي. دوستو عزيزو مسلمان ڀائرو! هڪڙو جيڪو اتي اٺ تي سوار جوان آ، ننڊ آئي آ، مولوي زڪريا تبليغي نصاب ۾ لکي ٿو، ان قبر واري هن کي چيو، ادا! خواب ۾، ڇا ۾ چيائينس؟ اٺ واري کي، اهو اٺ ماکي ڏي ته مان هي ڀلوڙ اٺ جيڪو ڳاڙهي رنگ جو آ توکي ڏيان. اهو تو وارو ڏٻرو اٺ، سادڙو ٿڪل اٺ ماکي ڏي ته هي ڀلو اٺ توکي ڏيان. خواب ۾. هن چيوسين، ٺيڪ آ، قبول آ. سٺي شيء مليس پئي، قبول ڪيئي. قبول جو ڪيائين ته جڏهن قبول ڪيائين ته ان سخي ڇا ڪيو؟ خواب ۾، ڇا ۾ ابا چئو؟ خواب ۾ ڇري کڻي اهو جيڪو اٺ هن کان ورتائين ان کي کڻي ڪٺئين. اٺ کي جو ڪٺئين ته ضرور جيڪا شيء ڪسندي آ ته رڙيون ڪندي آ. هن ويچاري رڙيون ڪيون اٺ رڙيون جو ڪيائين ته هن کي جاڳ ٿي. خواب ختم، هميشه خواب ته ننڊ ۾ هوندو آهي نه سائين، هاڻي خواب ٿيو ختم، کڻي جو جاڳي، جاڳي جو ڏسي ته هن وار اٺ جي ڳچيء مان نڙيء مان رت وهي پئي ڦٿڪي پئي. اڳارو ڇا ڏٺئين؟ چئو خواب. اڳارو ڇا ڏٺئين بابا؟ هاڻي ڇا ڏٺئين؟ بلڪل جاڳندي اٺ ڦٿڪي پيو. سنگتن کي اٿاري ڀيڻا وارو ڀيڻا وارو اٺ کي الاء ڇا ٿي ويو آ. ڏٺئين ته اٺ کان رت گهارا ڪري پئي وهي. هن چيو ڀيڻا اٺ کي الاء ڇا ٿي ويو. وارو ڪيو هاڻي ڀلا حلال ته ڪيونس. ڇري کنيائين، ڇري کڻي پنهنجي اٺ کي پاڻ ڪٺئين، ڪهي، چيائين واهه سخي اسان کي ماني کارائي آ. پنهنجو اٺ ڇليائون، پنهنجو اٺ ڪٺئون، پنهنجو اٺ رڌيئون، سڀن قافلي وارن ماني کاڌي، پر ڏک ڏاڍو هجين، ماني کائي رات جو گوشت رڌي صبح جنهن مهل ٿيو، هن جي اٺ وارا ٽپڙ ٻين اٺن تي رکي هاڻي سفر تي روانا ٿيا. ان قبرستان کان ميل کن اڳتي هليا، پريئون هڪڙو نوجوان ڳاڙهو اٺ ڪاهيون پيو اچي. ان چيو، ابا توهان ۾ فلاڻي نالي وارو ڪو ماڻهو آهي؟ چي، ادا هائو مان آهيان. چي، رات تو خواب ۾ ان قبر واري سان اٺ تي سودو ڪيو هو؟ چي، هائو. چي، اهو قبر وارو منهنجو بابو آ. بابي مون کي خواب ۾ چيو آ ته مان مهمانن کي انهن جو اٺ ڪهي کارايو آ. هي اٺ بابي موڪليو آهي، منهنجو اٺ ڪاهي وڃ ان ڪٺل اٺ جي انعام ۾ توکي ڏيانء ٿو. الله اڪبر يا رسول الله حق چار يار يا علي يا دستگير. شير مصطفيٰ. دوستو عزيزو مسلمان ڀائرو! مولوي زڪريا تبليغي جماعت وارن جو آ، اهو لکي ٿو پيو ته هڪڙو دنيا جو سخي هو، ان پنهنجو خواب جي اندر اٺ ڪٺو، ظاهر ۾ ڪسيو ۽ هن پنهنجي پٽ کي به چئي ڇڏيو، هن جو پٽ وري صبح جو مقابلي ۾ اٺ ڪاهي، ان ڪٺل اٺ جي مقابلي ۾ اٺ هن کي جيرو ڏئي ويو. اڙي جيڪڏهن عام سخيء جي قبر ۾ مرڻ کان بعد ۾ به اهو جيرو آ ۽ سودي تي اٺ به ڏئي سگهي ٿو ته الله جو قسم اسان جا مرشد ولي به جيرا آهن. تڏهن مان چيو الا ان اولياء الله لا يموتون بل ينتقلون من دار الي دار اخري الله جا ولي مرندا ناهن هڪڙي گهر کان ٻئي گهر ڏي ويندا هن. اسان جو عقيدو آ ته اسان جي مرشد پيران پير رحمت الله عليه يارهين ربيع الثانيء جي وفات ڪئي آ. اسان مريد چوندا هون ته مرشد جي وفات واري ڏهاڙي يارهين معنيٰ يارهين تاريخ وفات واري ڏهاڙي مرشد کي ختمو ڏياريون ته مرشد جو روح خوش ٿيندو اسان جا ٻيڙا پار ٿي ويندا. يارهين ڪنهن جي آ؟ چئو پيران پير جي. ڏاڙهي چئو يارهين ڪنهن جي آ؟ هي ڇا ٿا چون يارهين شرڪ آ. معاذ الله معاذ الله الله جي وفات يارهين تاريخ آ ڇا؟ ڏاڍي ڳالهايو چئو نه چئو توبه توبه نه سڀئي چئو توبه توبه نه اسان توبه ٿا ڪيون الله مرڻ کان پاڪ آ حي القيوم آ هي الله کي معاذ الله توحيد ٺاهڻ وارا ماريو ويٺا آهن هڪڙي پاسي الله جي قبر ٺاهيو ويٺا آهن ٻئي پاسي معاذ الله معاذ الله الله تعالي جل جلاله امن والو جي ذات بابرڪات لاء يارهين ٺاهيو ويٺا آهن. منهنجا ادا يارهين شرڪ ناهي، يارهين ايصال ثواب آ. غوث الاعظم جي روح کي ختمو ڏياربيو آ. مزي جي ڳالهه ٻي هڪڙي تازي توهان کي ٻڌان صلات بلند آواز سان پڙهندا هلجو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. دوستو خدا هن کي اهڙو ڀلايو آ، اهڙو خدا هن کي ڀلايو آ جو فرعون به اهڙو ڀليل ڪونه هو. ابو جهل به پرپٺ چوندو هو ته محمد مير سچو آ. مان ثابت ڪندس ڪتابن ۾ ايندو آ، حديثن ۾ ايندو آ، ابو جهل کان مرڻ کان هڪڙو ڏينهن اڳ ۾، ابو جهل اڃا مئو ناهي، سڀاڻي ٿو مري، هڪڙو ڏينهن اڳي هڪڙو ڪافر ٿو پڇيس، ڪافر جو نالو آ اخنس بن شريڪ، يا ابا الحڪم اخبرني عن محمد اهو صادق ام ڪاذب او ابو جهل ٻڌاء ته محمد سچو آ يا معاذ الله ڪوڙو آ، پاڻ اڄ بدر جي ميدان ۾ جنگ تي آيا آهون، سڀاڻي دوبدو مقابلو ٿيندو، پر ڳالهه ته ٻڌاء جنهن جي مقابلي ۾ آيا آهون اهو سچو آ يا معاذ الله ڪوڙو آ؟ ابو جهل کان جڏهن اهو سوال ڪيائين، علامه قاضي اياز شفا شريف ۾ لکيو آ ته ابو جهل کان جڏهن اهو پڇيائين ته نبي ڪريم سچو آ يا ڪوڙو آ ته ابو جهل هيڏي هوڏي نهارڻ ته متان ڪو ڏسي ته ڪونه ٿو. جڏهن پڪ ٿيس ته ٽيون ڪو به ڪونهي بس ٻه ئي ٻه هون ته اخنس کي کلي چيائين والله مون کي الله جي ذات جو قسم آ ان محمدا لصادق. او اخنس بن شريڪ! جيڪڏهن مڙسان مڙسي ڳالهه پڇين ٿو ته مان ٻڌايانء ٿو ته محمد مير سچو آ. محمد مير، زور سان چئو محمد مير، زور سان چئو محمد مير. يعني پر پٽ به ابو جهل مڃي ٿو ته محمد ڪريم سچو آ، هي ته ابو جهل کي به ماري آ جو منهنجي محبوب محمد ڪريم تي ڪلمي ڀرڻ جي دعويٰ به ڪن ٿا، قرآن به حبيب جو پڙهن ٿا، علم جي دعويٰ به ڪن ٿا، حبيب جي صدقي ماڻهو هنن کي دعوتون ڏين، نبيء جي صدقي ماڻهو هنن کي مدرسن ۾ چندا ڏين، نبيء جي صدقي ماڻهو هنن کي واعظ ڪرائڻ لاء گهرائن، پر منهنجي محبوب جي لاء دعويٰ ڪهڙي ڪن، اسان جهڙو هو، کائيندو هو، پيئندو هو، ڀت جي پٺيان جي خبر ڪانه هئس، معاذ الله ايتري قدر جو نبيء جي ٻچن سان دشمني، لک لک روپئي جي دعويٰ پيا ڪن، هوڏو پنن پيا، پني کائن پيا. اهڙا ته خدا خوار ڪيا آهن، هاڻي هڪڙو نئون ڍنگ ٺاهيو اٿن. اڳي ته هاڻي ٻه ٽن سالن جي ڳالهه اٿو، ٽن چئن سالن ۾ ڏسندؤ، جاٿي روڊ وڏو ڪو ڪارو جهنگ هجي پر مسيت اتي اچي ٺاهيندا. هيڏو دڙو بريڪر جو ٺاهي ڇڏيندا. ايندي ويندي کي ته خبر پوندي، پر ٻاهريون شل نه ڪو آڌي راهه جو اتي ڌو ان کڏ ۾. اڙي ڇاهي جي هي ملن جو موهڪارو لڳو پيو آ، دڙو ٺاهيو اٿن ڇا جي لاء ته گاڏي بيهي، اڃا گاڏي بيٺي ناهي ملان جي پيتي ڏي ٻوٿ. ابا آهي يا ناهي؟ اوهان ڏسو هن سکر کان هلو وڃي ڪشمور کڻو، هيڏو سکر کان هلو وڃي ڪوٽيا کڻو، اڳي ائين ڪونه ها، هاڻي روڊن تي ٻاهر ڏولو نڪري آيا آهن، ڏولو. نولو سڃاڻو ٿا؟ نوريئڙو ڏٺو اٿو؟ ڇا آهي؟ ننڍڙو ننڍڙو هڪڙو جانور آ، ڏٺو اٿو نه؟ رڍ جيڏو آ، رڍ جيڏو. نه، ننڍڙو آ، ڀلا ٻلي جيڏو؟ اڃا ننڍو، ڪوئي جيترو آهي. پٽا پٽا. هنن جي جهنڊي جو نشان ٻڌو اٿو؟ نولو. نوريئڙو، اهي نولو، اوهان ڏسندؤ ماڻهو نه ڪو ڇيڙو، ڳوٺ نه ڪو ڳنوار، ڪا شيء ڪانهي، ڀينگ 12 آنڌاري ۾ پر ملان جي مسيت ٺهي پئي آ، ڇا جي لاء؟ چندي لاء. هاڻي جڏهن اشتهار ڇپايائون سيٺارجا ۾ ته گاڏيء ۾ لائوڊ ٻڌي پن دعوت آ، هي ڳوٺ جو ماڻهو ويٺو آ، پن دعوت آ ته عبدالرحيم اچي ٿو، وارو ڪيو مناظرو آ، پئسا ڏيو. سنت جماعت وارا چون پيا ڀلا ڏيو خبر ڏوڪڙ مناظرو ڪندا ڇا؟ جو توهان ڏوڪڙ ٿا پنو، ڏوڪڙ مناظرو ڪندا يا مولوي؟ ابا ڳالهايو، مناظرو مولوي ڪندو نه سائين. پئسو کپي ڪٿان به کپي، هنن جو مذهب ئي پئسو آ. او منهنجا پيارا ڀاء عزيز، هاڻي جيڪڏهن توهان هر جڳهه تي پنڻ جا سندرا ٻڌيو ويٺا هو ۽ اسان ته عقيدو رکيو آ اهو الله جا ولي جيئرا هن، مري ڪونه ويا هن، پر جنهن ڏهاڙي هنن جو وصال ٿيندو آ، اسان هنن جي روح کي ايصال ثواب ڪندا آهون، اهي خدا جو ولي راضي ٿيندو آ، اسان کي دعا ڪندو آ، اسان جا ٻيڙا پار ٿي ويندا آهن. ۽ هي ٿا چون ته يار هي شرڪ آ. معاذ الله معاذ الله نه ڪو الله مري، نه ڪو الله جي لاء ايصال ثواب ڪجي. هنن جي ملان هڪڙي تقرير ڪئي، چي سائين هي سائين ختمو ٿا ڏيارن. 40 ديڳيون پيران پير جي روح کي، يا ڪنهن جو پيء مري ويو 40 ديڳيون، ماني هڪ يا ٻه کائيندو، ائين نه ابا؟ هاڻي جنهن کي هڪڙي ڏينهن ۾ 40 ديڳيون ڏئي ڇڏيندو، اهي کائي ته ڪونه سگهنديون، نيٺ ڪنيون ٿينديون نه. پوء جڏهن ڪنيون ٿينديون ته پوء خوامخواه هو ڪن ٿا پنهنجي مائٽن کي ڏيو. هي عقل آ، هي سمجهه آ، هي دماغ آ. مان کان هڪڙي پڇيو وهابيء تقرير ۾ عمرڪوٽ ۾ منهنجي تقرير هئي، چيسين توهان جيڪي ختما ڏياريندا هو پوء توهان جا وڏا کائيندا هوندا؟ مان چيو ها. چي پوء هاضمو ٿيندو هن؟ مون چيو ها. چي پوء قبر ۾ هنگندا به هوندا؟ مون چيو ها. چي پوء ته توهان جي وڏن جون قبرون ڪن لڳيون پيون هونديون، ڀنگي ته آهي ڪونه؟ مون چيو نه نه بندوبست آهي. چي ڪهڙو بندوبست آ؟ مون چيو اسان ختما ڏيندا آهيون، کائي پي ڪڍندا آهن ويچارڙا، ڇو ته کائن ٿا. اوهان نه ڪو ڏيو نه ڪو ڇا، توهان وارا بک تي ويٺا آهن، اسان جو ڪڍندو توهان جو وات جهليو ويٺو آ بس. اوهان سمجهو ٿا نه سائين؟ اسان جن جو به ڪم ٿي ويو، توهان جن جو به ڪم ٿي ويو. اسان جن جو ڍؤ ٿي ويو، توهان جن جو به ڍؤ ٿي ويو. جاهل ڀرسان جاهل، بيدين. ابا جيڪو طعام هتي کارائبو آ، سچ ٻڌايو ٻيلي، 40 ديڳيون يا 50 ديڳيون قبر تي گهڻيون کڻي ويندا هو؟ چئو هڪڙي به نه. چئو هڪڙي به نه. چئو ابا قبر تي اها سڀ غريبن کي، مسڪينن کي، اوڙي پاڙي وارن کي، ڀاڳ وارن کي کارائيندا هو، جنهن کي نصيب هوندو آ. ائين نه سائين؟ اسان ڇا چوندا هون يا اله العالمين هي 40 ديڳيون هن يا 50 ديڳيون هن يا 100 ديڳيون هن، انهن جو ثواب رسول الله جي وسيلي سان، منهنجي محبوب جي هٿن سان غوث الاعظم جي دربار ۾ ان جو ثواب پهچايون ٿا، ثواب ڇا ٿا پهچايون؟ ابا چانور ته ڪنا ٿيندا پر ثواب به ڪنو ٿيندو آ ڇا؟ ڏاڍي ڳالهايو ٿڪا هو. بس دعا ٿو گهران. پوء چوندا هلو منهنجا ادا ڀت ته ڪنو ٿيندو پر ديڳ ڪني ٿيندي. هائو نه سائين ٻوڙ ته ڪنو ٿيندو پر رب ڪريم جو قسم آ ثواب ڪنو ڪونه ٿيندو آ. او جاهل توکي ته استادن پڙهايو ئي ڪونهي ڪو، تنهنجي ليکي ته 40 ديڳيون ڪنيون ٿي وينديون. منهنجي محبوب محمد مير جي حديث آ، توهان ايصال ثواب جي لاء جيڪو طعام ڏيندا هو، اهو دنيا ۾ کاڄي پيڄي ويندو آ، ان جو ثواب الله ميت کي پهچائيندو آ. رڳو ثواب نه، بلڪ الله تعاليٰ ملائڪن کي چوندو آ، ملائڪؤ! جنت جو طعام کڻو، جنت جي ٿانون ۾ وجهو. اهو جنتي طعام جنت جي ٿانون ۾ کڻي منهنجي ٻانهي کي. قبرستان ۾ پهچائي اچو ۽ ان منهنجي ٻانهي کي چئو ته تنهنجي پٽ يا ڀاء يا مريد يا شاگرد دنيا ۾ توکي ختمو ڏياريو هو، ان جي عيوض ۾ رب ڪريم توکي جنتي طعام ڏنو آ، اهو جنتي طعام الله جو ٻانهو مصطفيٰ فرمائن ٿا قبر ۾ کائيندو به آ ته خوش به ٿيندو آ، خدا جو قسم آ جنت جو طعام قيامت تائين خراب ڪونه ٿيندو آ. يا رسول الله حق چار يار ڀيڄ پاڳارا صلات منهنجي حبيب تي بلند آواز سان صلا صلات منهنجي سائين تي بلند آواز سان اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه ابا مان توهان کان پڇان ٿو هي ٿا چون ته يا رسول الله به شرڪ آ ڇا ٿا چون؟ ڏاڍي چيو يا رسول الله به ڇو؟ چوندا آهن فلا تدع مع الله احدا الله پاڪ سان گڏ ٻئي کي نه سڏيو. الله تعاليٰ فرمايو آهي جي سڏڻو اٿو ته مان کي سڏيو. ڪنهن کي سڏيو؟ غير الله کي سڏيندؤ ته شرڪ آ. غير الله کي سڏيندؤ ته جاهلن کان پڇو اوهان روز پاڻ سڏيو ٿا. ٻڌو ڪيئن ٿا سڏين خبر اٿو؟ ابا مسيت ۾ ٻانگ ڏيندا آهن؟ ڏاڍي ڳالهايو، زور سان ڳالهايو. ڇا چوندا آهن؟ حي علي الصلاة، حي علي الصلاة، حي علي الفلاح، حي علي الفلاح. اچو ڇوٽڪاري تي، اچو نماز تي. هاڻي مان توهان کي گر ٿو سيکاريان، پڇون، پڇون ته اهو الله کي سڏيندا هو يا ماڻهن کي؟ ڏاڍي ڳالهايو زور سان ابا. ڳوٺ وارن کي نماز لا سڏيندا آهن يا الله کي؟ چون ٿا ته الله کي سڏبو ٻئي کي نه سڏبو. جيڪڏهن چون ٿا اسان نماز جي لاء الله کي ٿا سڏيون ته ڪافر ڪافر جا پٽ آهن. الله کي نماز لا سڏبو آ؟ ڏاڍي ڳالهايو نه ڪنهن کي سڏبو؟ حسين بخش کي سڏبو، الاهي بخش کي سڏبو، غلام قادر کي سڏبو، حاجي منير کي سڏبو، محمد قاسم کي سڏبو، سائين سهڻي عاشق علي شاهه کي سڏبو، توکي سڏبو، ماکي سڏبو. اڙي اوسان اوطاق ۾ ويٺا هون، ميل تي پري هون، الائي ٻنيء تي، الائي کوهه تي، الائي ڪاٿي. اسان کي پيو چئو اچو نماز تي، اچو نماز تي. او ادا اتي شرڪ ڪونه ٿو ٿئي، اتي ملان جي زال جو نڪاح ڪونه ٿو ڀڄي، پر جي عاشق چوي الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله اتي شرڪ جي فتويٰ لڳائن ٿا. هي وري چوندا ته اسان نالو ڪنهن جو ڪونه کڻندا آهيون، ائين چوندا هئا مبهم اچو نماز تي. نالو وٺي شرڪ آ، نالو وٺي سڏڻو. اهو وري نماز ۾ چوندا آهن التحيات لله والصلوات والطيبات السلام عليڪ. اچيو ٿو نه ڏاڍي چئو. السلام عليڪ ايها النبي ورحمة الله وبرڪاته انهن ڀاڳن کان پڇي ٿي ته توهان کي مجبورن چوڻو ٿو پئجي وڃي. رب ٿو چوي هونء چئو يا نه چئو، ڪيترا به انڪار ڪر پر رب مان بي نياز آهيان، وضو به ڪرائيندوسانء، نيت به ٻڌائيندوسانء، منهن به ڪعبي ڏي ڪرائيندوسانء، گوڏا به ڀڃائيندوسانء، ڪنڌ به هيٺ ڪرائيندوسانء، محمد مير جو صلات و سلام پڙهائيندوسانء. الله اڪبر يا رسول الله زنده باد. او منهنجا ادا، او منهنجا ڀاء، واهون هنن کي آهن ئي ڪين ڪي، خود مولوي زڪريا لکيو آ فضائل درود واري ڪتاب جي اندر ته محبت سان، ڇا سان؟ زور سان چئو ڇا سان؟ جاهلؤ، جاهلؤ، قرآن ته ڪونه ٿو اچيو، حديث ته ڪانه ٿي اچيو، او ديوبندي جاهلؤ، اوهان پنهنجي مولوين جا ڪتاب پڙهو، مولوي زڪريا خود لکيو آ فضائل درود ۾ ته محبت سان دنيا جي ڪهڙي به ڪنڊ مان جيڪڏهن ڪو چوي الصلوة والسلام عليڪ يا رسول الله ته ان کي محبت واري کي چوڻ جائز آ منع ڪانه ڪبي ڀلي چوي. ڇا سان چئو محبت سان. تون اسان به محبت سان چوندا آهيون يا دشمني سان؟ پوء هنن کي چئو ڀلا توهان جو نه ٿا چئو تنهن جي معنيٰ دشمني اٿو نه؟ جي محبت هجيو ها ته چئو ها. اوهان جو ئي مولوي فيصلو ڪري ويو آهي ته محبت وارو چوندو آ بي محبتو ڪونه چوندو آ. هائو نه سائين ڪير چوندو آ چئو محبت وارو. رب العالمين جي ذات جو قسم آ منهنجي محبوب محمد ڪريم جي ذات بابرڪات کي نڀاڳا او وهابي ديوبندي تو نه سڏيو ته ڇا ٿي پيو منهنجي محبوب ڪريم کي جانورن به سڏ ڪيا. چئو سبحان الله. حديث پاڪ آ علامه جلال الدين سيوطي رحمة الله عليه الخصائص الڪبريٰ جي اندر لکيو آ ته منهنجو آقا و مولا صلّي الله عليه وسلّم ذرا غور سان مسلمان ٻڌجان توجه سان هيڏي خيال ڪري ٻڌجان حبيب الڪريمن جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا پيا محبوب ڪريم جي ذات بابرڪات مديني طيبه کان ٻاهر وڃن ٿا شل الله تو اسان کي مدينو ڏيکاري زور سان چئو آمين. مديني شريف کان ٿورڙو ٻاهر وڃي رهيا آهن، صحابه جي جماعت محبوب سان گڏ آ. عجيب منظر هوندو، اڳواڻ نبي هوندو، پٺيان صحابي هوندا. ڀٽائي صاحب فرمائيندو آ ته منهنجي محبوب پاڪ عليه السلام جي ذات جو ڪهڙو نه پيارو نظارو هوندو. ڪيچان آيو قافلو، جنهن جو ساٿ ڌڻي سرواڻ، وار وڍي واڳون ڪيان، پوان هوند پلاڻ، هڻ جهڙو پنهل پاڻ، تهڙي سٽا ساٿ جي. ڪيچان آيو قافلو، جنهن جي طرح موچاري توڏ، سينگاريائون سيد چوي، ڪرها منجهان ڪوڏ، پو لک لهي پئي لوڏ، جيجان تن جتن جي. اڳواڻ محمد مير آ، پٺيان مصطفيٰ جي روحاني جماعت آ، هڪڙي پهاڙ کي ڇڏي ٻئي پهاڙ جي پويان حبيب جي ذات کي هرڻيء فرياد ڪئي آ، نبي ڪريم بيهي رهن ٿا پيا، پنهنجي غلامن کي فرمائن ٿا پيا، او منهنجا صحابيؤ! لبيڪ يا رسول الله، هي پهاڙ ڏسو ٿا؟ هائو يا رسول الله، انهيء کان پريان ٻيو پهاڙ آ، هائو يا رسول الله، پاڻ فرمائن ٿا، ان کان پريان هڪڙي وادي آ، هائو يا رسول الله، پاڻ فرمائن ٿا، هڪڙي شڪاريء شڪار ڪيو آ، هرڻي ڦاسائي آ، هن کي ٻڌي پاڻ وڻ جي هيٺان سمهي پيو آ، ڏينهن تپي ويو آ، شام چوي ٿو ته مان موٽي ويندس ۽ ان ٻڪريء ان هرڻيء کي ڪهي ٻچن کي کارائيندس. اها هرڻي مان محمد مير کي سڏ ٿي ڪري اغثني و ادرڪني يا رسول الله. اها هرڻي مون کي سڏي ٿي. ڇا ٿي چوي ٻڌايان؟ شير مصطفيٰ! شير مصطفيٰ! شير مصطفيٰ! اها هرڻي ڇا پئي چوي ٻڌايان ابا؟ جاڳو ٿا الا ننڊ آ. هڪڙي عاشق چيو آ هيئن پئي چوي. ري رحم ڪر يا رسول الله رحم تون رسي ڪر عنايت احمدا سڻ هن بنديء جي بيڪسي. آ گهڻو ڪرتان ڪچو، آهيان اٻوجهو عارسي، اغثني يا سيدا، رس يا نبي خير البشر، غور ڪر غمگين جو اي نور نافع نامور. سبحان الله سبحان الله. ڇا پئي چوي؟ زيز تو ظاهر ٿيا، عرش و زمين افلاڪ هي، تون نه جي پيدا ٿئي، عالم نه ٿئي آفاق هي، پير پيغمبر ٿيا، ڏهه ذات پيدا پاڪ هي، جا خبر خاوند ڏني، منجهه لفظ جي لولاڪ هئي، اغثني يا سيدا، رس يا نبي خير البشر، غور ڪر غمگين جو اي نور نافع نامور. ذال ذاتي ذڪر تنهنجو، آهي راحت روح کي، سيدا صلوات تنهنجي، ني الم اندوهه کي، درد دوري ڪر دفعو، ڪڍ رنج دل جي روح کي، سون جيئن صفرو ٿيان، پارس لڳي جيئن لوهه کي، اغثني يا سيدا، رس يا نبي خير البشر، غور ڪر غمگين جو اي نور نافع نامور. سڀئي چئو سبحان الله، زور سان چئو سبحان الله. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، اي منهنجا صحابيؤ! لبيڪ يا رسول الله! منهنجي ڪڍ لڳا اچو. حبيب جي ذات اهو علائقو عبور فرمايو آ. هڪڙي جبل کان ٻي واديء مان، ٻئي جبل کان ٽين واديء ۾ پهتا. اتي ڏٺئون ته برابر وڻ جي هيٺان اهو شڪاري ستو پيو آ. هرڻي ويچارڙي ٻڌي پئي آ. هرڻي پنهنجي ٻولي پئي ڳالهائي. اصحاب ڪونه پيا سمجهن، مديني وارو سمجهي پيو. هنن جي بي حياء ملان هڪڙي لکيو آ ته نبي ڪريم اردو اسان وٽ پڙهيو آ. مولوي خليل احمد امبيٺوي ديوبندي، رشيد احمد گنگوهي جو مريد آ، شاگرد آ. ان خليل احمد ڪتاب لکيو آ براهين قاطعه. ان براهين قاطعه جي ٽيهين صفحي تي لکيو پيو آ، معاذ الله چوي ٿو نقل ڪفر ڪفر نه باشد. اسان جي ديوبند واري مدرسي جو وڏو شان آ. ڪيڏو وڏو شان آ جو هڪڙي ماڻهو رسول الله کي ڏٺو ته اردو پيو ڳالهائي. پوء انهيء ماڻهو چيو سائين توهان ته عربي آهيو، اردو توهان کي ڪٿئون آئي آ؟ ته نبي سائين چيو ته جڏهن لاڪون ديوبند وارو مدرسو ٺهيو آ ۽ ديوبند جي مدرسي وارن مولوين سان منهنجو واسطو ٿيو آ ته مان کي اردو اچي وئي آ. ابا ديوبند جي مدرسي کي وڌ ۾ وڌ ٿيو آ 125 سال. ڏاڍي ڳالهايو گهڻا ٿيا اٿس؟ سني توکي ته 1400 سال ٿيا آهن. گهڻا سال ٿيا ٿي؟ سني ان ڏهاڙي کان آ جڏهن ابوبڪر چيو هو لا اله الا الله محمد رسول الله. سڀئي چئو صلي الله عليه وسلم. دنيا جي تختي تي پهرو پهرو سني حضرت ابوبڪر صديق آ. چئو سبحان الله چئو سبحان الله. اڙي تنهنجي ته تاريخ پراڻي آ، تون ته 1400 سال جو آن.